به لا تحزن إن الله معنا قف هذا الساحب تدمن النبي الله سقي أقرأك الله سقي هذا أول مرة تنقوه يسوي ناية والله ما ضلعت شمس ولا غربت بعد النبيين أفضل من أبي بكر أو كما قال صلى الله عليه وسلم النبي يقولها عليه السلام إلهي ينقود أرطيه قل رحي ومصه بحضه ومرة دعضه أنبياء كذب أحد كفض البضان سيدنا أبي بكر الصديق رضي الله عنه وأرضاه سياسة يا حيب قد كان صدح بريبه كتشلين سمعناها تدك بادي قوبة يا حيب أي بادي قوبة وقد ألان وحا أكتو ذو كبري يشتري النبي يا صاحبك صلى الله عليه وأرضاه عبد الله ابن أبي بكر أو ويلو أبي بكر الله ويل يربوها وأضرع البضان بل يراهنا أكتو ذو كبري يشتري habeenki oo dambuulay joogi jiray markii oog uu yahay oo uu soo dhawayna waa uu ka kale jiray weey markaas uu quraayshna waa barisan jiray sidii isagoo macnaha marka ku waa baristay oo kale wuxuu u soo ururin jiray warka wax alla wixii uu maqlo oo nabiga saaxiibkiisa loogu dhagafanayna intuu soo ururiyo oo xifdiyo ayuu habeenki u keen jiray waxana u keen jiray weey caanahan u keen jiray ninkii la leeyahay Caamir ibn Fuhayra oo ninkii ay la heshiyeen ahna la heshiyeen ahna wuxuu ahaa isaguna Caamir ibn Fuhayra nin la dhigay wuxuu ahaa kii ku soo carabiyay galab walba xayn macnaha ari ah markay qayb ka mid ah habeenkii ay tagto ayuu habeenkii caawi ku soo carabin jiray markaas uu caana ka siin jiray weey mar alla markii uu agtooda ka tagana raadkii uu ka tagay Abdullah ibn Abi Bakr as-Siddiq ayuu ariga si marin jiray si aan raadkan inta godka soo galay loogu arko aan waxa weeyaan loo soo tixraacin waan saddex habeen markay meesha ku jireen oo warkooda xogaa uu soo yaraaday oo ay wadadii ku sugan yihiin ayaa waxaa ka daba tagay nin la dhigay Suraqa ibn Malik al-Mudhji wuxuuna ahaa baa la yiri ninkaasu mid arkay quraayshi ragay soo diday oo ballan qaaday cidii Abi Bakar iyo saaxiibkiisa soo sheegta in 100 halaad la siinayo taasu ogaa wuxuu jiraa Allah ilaahay arintaas cid kaaga ma dhawaa iyadoo marka qayb la fadhiyo meelay ay fariisan jireen quraayshi meel kamid la fadhiyo ayaa waxa soo qaabilay baa la yiri nin markaas uu xiri quraayshay waxaan halka ku soo arkay buu yiri xilli aan fogaayeen madaxiye madow baan soo arkay buu yiri oo xeerta maraya waaye nabiga iyo saaxiibkiisba xeertay mareen ee wadada caadiga ahayd ma aysan marin waan waxaan maleynayaa inuu yahay nabi maxamed iyo asxaabtiisi Suraqa uu gartay inay nabiga iyo saaxiibkiisi yihiin laakiin wuxuu rabaa arinta abaalmarinta ah inaysan cid kale helin oo isagu u helo wuxuu yiri waxaad aragtay hebel iyo hebel badniyo soo aragtay haddii anaga agtayada ka tageen waxayna baadi goobanayeen xoolo ka baxsaday ee arinku saas ma ahan in yarbu iska sii joogay oo qoomkiisa la sii fariistay waayo isla markaba haduu horey ka kaco waa la fahmayaa xoogaa iska sii fariistay isagoo ayagii marin habaabinaya markii xoogaa la iska fadhiyay ayaa Suraqo faraskiisu kooraystay wuu aad macnaha faraskiisi macnaha u jafaaliyay ilaa uu nabiga iyo saaxiibkiisa u soo dhawaaday sallallahu alayhi wasallam iyo cid Ciise ahay waxaa la sambiray raxatay oo la kuftay faraskii ayaa Suraqo kufay ilaa nabigu rabay inuu ka daba tago calayhi salaatu wasalaam ilaahayna waa ka mancinaya waa ka hor joogaa faraskiisina dhulka ku dhacay mar labaad buu fuulay ilaa uu u dhawaaday oo xilli uu maqli karayo nabiga akhrintiisa sallallahu alayhi wasalam nabiguna markaa ma wa fiirinayaba calayhi salaatu wasalaam cid soo daba joogtay cid kale nabigu ma dhuganaya calayhi salaatu wasalaam geesinimo inta uu ka qabo Abu Bakarna wuxuu badinayaa milicsiga markaasa waxaa haddana dhulka dhumbaday oo dhulka galay mar labaad faraska labadiisii macnaha adin ee hore labadiisii jeedi ee hore ayaa markaa dhulka dhumbaday markaasa Suraqo dhulka ku dhacay waay markaasu faraskii canaantay oo gulguulay ilaa faraskii lugu la soo baxay faraskii macnaha inuu lugaha la soo baxay uu ku sigtay laakiin awood uma yeelan inuu lugaha la soo baxo waay Suraqo wuxuu ogaaday amalkan uu isku dayayo inuu yahay mid macnaha aan waxba tarayn uu sanadiga saaxiibkiisa uu waxba yeeli karin ayuu ogaaday waxaana galay argagax iyo cabsi ayaa gashay markaas wuxuu ugu dhawaaqay nabadgelyo war waa idin nabadgelinayaa buu yiri ina faraskiina la soo bixi waayey nabiga uu istaagay calayhi salaatu wasalaam iyo ciddii la socotay ilaa uu u yimid waayey Suraqana uu leeyahay wallaahi baan ku dhaartay nafsadayda waxaa ku dhacay buu yiri markii aan la kulmay wixii aan la kulmay oo ilaahay subxaana wa tacaala aniga faraskayga iyo aniga dhulka igu riday in nabiga amarkiisu calayhi salaatu wasalaam uu bannaanka u soo bixi doono waxaan ku iri buu yiri haddaba qoomkaagu waxay yeeleen diyood cid ala ciddi kusoo hesha ayay yeeleen wuxuuna u sheegay waxa ay dadku ka dabacsan yihiin nabiga iyo saaxiibkiisa sallallahu alayhi wasallam wuxuu u bandhigay in uu wixii uu watay siiyo iyo alaabtiisii balse kama aysan qaadan waxay yidhaahdeen waxba kaa qaadan mayno balse annaga khabarkanaga cidna ha u sheegin
سراقه وحو ويديستي انو ورقد نبدغليا وقره هذه الهي نبغي اركيسا موجيه صلى الله عليه وسلم واي دينتو خوغيستو نبي سيد ابو بكر بوخ امر رضي الله عنه وارضاه انو ورقد نو عاسا وقره هلكاسا waxaa ku dhamaatay mushkilada iyada ah oo ilaahay uu ku muujinayo in nabiga ilaahay uu ilaalinayo صلى الله عليه وسلم والله يعصمك من الناس ilaahay ba عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك السلام عليك يا رسول السلام عليك يا حبيب السلام عليك صلوات الله عليك يا نبي السلام عليك يا رسول السلام عليك يا حبيب السلام عليك صلوات الله عليك يا نبي السلام عليك يا رسول السلام عليك يا حبيب السلام عليك صلوات الله عليك اللهم صل وسلم وبارك عليه النبي عليه الصلاة والسلام يا صاحب كي سفر قوضي بمعنى سيوتين غير مدينة نوحي أحيان هو الصبح والباء برنانك الصبح يا معناها مدينات يدوك معناها الشيل مذوق أها كلها أيها مركة طورة يعني النبي كهر تقان صلى الله عليه وسلم ما للمالماء كم ده حلق النبي أسود واني عليه الصلاة والسلام ومالماء سوق لي أي مدسوقين إلى وقرح إتي أطو كلها طيئ الشوق وين مركة سيسير هذين كل ما أنت سوق لي مايو بل و ما نك حكتب الصبح ذين مركة ثاني يهودي أها أيها وفا أركي qof baan hadal meel kore ka soo dhaqaaqaya oo waxa weeyaan aan dabagalaha wax loo yaqaan oo kale uu la dhaqdhaqaaqayo oo uu la wiirqayo markaas uu bii ala sawtihi codkiisa ki ugu sareeyay ay wuxuu yiri alleeyna reer ansaaray iyo ragina macna aws iyo khadrajay waa ka macna naamuskiini iyo qofki macna aad sugeysaan oo macna aad ku dheer goobi lahaydeen waka soo socda ayuu codki ugu sareeyay uu yiri ee kaalay macna ku liibaan markaas waxa weeyaan dib u soo baxeen waaye intu marka nabigu sii socday (alayhi salaatu wa salaam) uu san makkah gelin macnaa madiina gelin wuxuu maray meesha ay ahayd quba hadda waxaan filayaa quba inay madiina soo gashay baan u maleynayaa ragina kulli soo xajiyay quba iyo madiina hadda way isku dagaleen soo ma ma quba tuulada liyaad masjid quba iyo madiina way isku dagaleen soo ma hadda waa bartamaha asaasan hadda filayaa way isku dagaleen kulli halkaas uu nabigu sii maray (alayhi salaatu wa salaam) oo ku hakaday halka wuxuu ka aasaasay masjidkii ugu horeeyay oo ilaahay subxaana wa ta'ala ardada ka dejiyay معناها سبحانه وتعالى دوشي سلقة بسوق أو لقصو دجيه لمسجد أسيس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه فيه رجال يحبون أن يتظهروا والله يحب المطهرين أي قصو دكتوى مسجد كاسو الأساسي وكبت بينكو عليه الصلاة والسلام معناها مسجد في قباء يضو وحو قد بي أي أدياريهين أنصار
وحويان مدحيوين تودي يردود الحوق لهانا أي كل السفاح حنبسيهين إسلام ركاسنا أي بنان قوسو بحين قبله معناها غير أنصار يعيالكي يدك أضمنك أهانا كل إسلام بحين مركز واحد أم غضي نبينا عليه الصلاة والسلام أيضا لجهر تبي يقول السود وين نبينا عليه الصلاة والسلام أين قاضيان ضلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع شرفت المدينة مرحبا يا خير داعي أي خاضية وحوي وقبله وويلشي وركي كل محل وضع خاضية نبي قال الله تعالى صلى الله عليه وسلم الله وين يويا نبي قال بيع على ما دينيو محل وحق قاضي ثانيو من نمور نبي قال عليه الصلاة والسلام وفرحنا بقول وفرح صلى الله عليه وسلم حين لي نقول قاضية ضلع البدر علينا ضلع واحد صباح يدهن ولبوا أمانيا شعر بيكو أمانيا ضلع واحد صباح يدهن البدر الضيح أفرق يطمناط أيا علينا دو شيء يدهن كو صباح يدهن من ثنيات الوداع ما يشددك بلقصة قوتيه فانقرت هذا الشيء لما دوقع يوكا صباح يدهن وجب الشكر علينا واحد واجب نبقى يدهن إلهي إلا أمها دعلنه ما دعا لله داع انت وإلهي أمدي سأقو ياريه مدو حقو ياريه ولد محمد عليه الصلاة والسلام انت النبي محمد ان نحجوه الهي ان كو شكرنا واجب اهده ومش الهي الله لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا صباح الهي با قلنا ضيستي مربه دي الهي اصول ساري ددك نحن ذا كصول ساري نبي الهي كصول ساري سبحانه وتعالى آيات الهي ان كنتو الاخرين ايه ما دعا لله داعي ايها المبعوث فينا ملكا نحن يدا لقصوا بحيه يو جئت واحد لتمد بالامر امر المضاع الاضيعي جئت واحد لتمد جيت واتبد شرفت المدينة حالك كونك أتاي شرفت المدينة مجال المدينة متشرفين مرحبا مكان واسع كوسو ناضي يا خير داعي مددك خير كوكو يارك مو خير كبضل وي كوسو دوي عليه الصلاة والسلام أيقو علي مقو ينرضي أي نبي كوسو دوي صلى الله عليه وسلم وكل بان سماء نبي كسا سال كوسو قلبي عليه الصلاة والسلام فرحاتا سيارين رين تاس قفو الباقود وربا مرحبا كوسو شرفوه نبي قلت دقيتان كيسا صلى الله عليه وسلم مركاسا نبي كوسو عليه الصلاة والسلام إلا دابته صرائي دابدس أنصار ري وهشأة دعوها فإنها مأمورة إسكت داية دابد إذا إيضا الأمري ماشي أي دقي سيد دابد واد الغاغضي وحي دابد فريستي ميلبي فريستي مركي ماشي فريستي أيها درك عضي مركي سيها دنا ميلك الفريستي ماشي أي فريستي وماشي النقم دونته مسجد كرسوله كأساس من دون صلى الله عليه وسلم إسلام مركاسنا ماشي الدنبي قولي يا أبي أيوب الأنصارنا ويأهي ساسا واحد مركز النبي قد يشنتي يقول لي صلى الله عليه وسلم أبو أيوب الأنصاري أو النبي قد ابتدي أها صلوات ربي وسلامه عليه أي صار معنا أقول لي بعدين وهي مركي دابد بكحيي واحد مكده شيء ماشي مسجد معنا لقى أساسي مركز صار قروا الدم والبا واحد دم عضي النبي قينا بالمرتقى ضو مركز النبي يقول عليه صلوات السلام الرجل مع رحله قف والبابا على ابتيس ماشي يشدوه يدرك يسماشي وشلون بوكه ين أبو أيوب الأنصاري أيام النبي رعى صلى الله عليه وسلم marka meesha uu dagi doonaay waxa ay meel dabaxa wuxuu damcay marka nabigu doortay calayhi salaatu wasalaam inuu dabaxo hoose dego abi ayub al-ansari ya haaskiisana wuxuu kor dagan laakiin abu ayub raali kuma noqon ilaa nabigu calayhi salaatu wasalaam xooga oo markii dambe yiri abu ayub halkan iida abu ayguruhu marka ma israxayaan dabaxyada hadda la yaqaano oo shubka ah oo haday wax daataan ama sharqanta qarinaya midna ma isanahay abu ayub wuxuu gibsanayay إن النبي محمد عليه الصلاة والسلام أهوستي ستشوغو أصغنو أكس الرجورت وادبي ويدبي سي وحكرو دبي سي شرقانت الدوشو أي شرقانت أي شرقان ميانا النبي عليه الصلاة والسلام إن أمغلان ويدبي سي مركزة واحد على المال الله كميدة يغور راشن عنايا أي عانك داتين عانها سمرك بغدين أكبغ هايو إن انت داتين النبي إسرحيب كي سجاران ayuu hal mar ah oo asay xaaskiisa ka dhaxeeyay ayuu marii ku maradii ku tirtiray way Abu Ayyub al-Ansari tacdiiman li Rasuulillahi sallallahu alayhi wasallam isagoo nabiga weynaynaya in nabiga wax gaaran nadiin sallallahu alayhi wasallam Abu Ayyub arintii aad bay u dhigtay ilaa uu nabiga ka bariyay in nabigu dadka xadaga calayhi salaatu wasallam asaguna uu hoos dago markuu nabigu arkay calayhi salaatu wasallam ninkan dadaalkiisa iyo suu uga walwalayo ayaa nabigu sidii ku dagay kor Abu Ayyub al-Ansarina hoos ku dagay markaas waxa dhacday in Qur'aankii isa soo raacay oo ay bilaabatay 10 kii sano oo shariicada islaamka iyo ahkaamta islaamka ilaahay u soo dejiyay
دعوين كيف راح بدنا بعد عي وغزوات اللي ريشري بدر واحد عدي غزوات اللي ريشري واحد واحد عدي معنا غزوات كي يسريوين كي يسريوين كي فراح بدنا غزوة تبوكا واحد صور عدي خيبر عدي موت عدي واحد صور بقى معنا عدي ومعنا أن نعاود هلك بكوبي كرين إن شاء الله تعالى سيدا إبرانتو أهيد إلى قبل هجرة لس أيام كفتو بدونا طوف في مركز النبي سيدا لسأخري صلى الله عليه وسلم وهو أركا يا إنه النبي عليه الصلاة والسلام قد أتي مجامع الكريم هذا الكبوح كان وح كل منا يأذن إلهي نسي سبحانه وتعالى إنه أها أحد سبحان إلهي سبحانه وتعالى رضى أوصل صاري كمال كي سلم أحد نسيه معنا أوصل شعلان أوصل شرين أيو أركا ياوي مركا طوفي معنا النبي سيرة دي سي يدقل كي سوف يشوي صلى الله عليه وسلم سلاسة إلهي سبحانه وتعالى دين دي سي وكتم يلي إلى إلهي مسود إلى إلهي مسود شيء سبحانه وتعالى اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا إيه آيات القرآن كقدم بيس سود دكتور هاي واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى بحياة كل نفس بما كسبت وهم لا يظلمون وآيات هاي شيء قدم بيس مدهور حق أحكام تي قدم بيس معنا هيدوا إلى إلهي مسود شيء سبحانه وتعالى مركز إلهي سبحانه وتعالى يلي شريعة الإسلام كي أيها إلهي نوغو تامي إلي مركا وحكدن بيينا نبي وفاتك سي أيها سؤالوا وادي صلى الله عليه وسلم ورغسي إشاري إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا أو النبي مركا كذب نورا عليه الصلاة والسلام سديتا إسرح مع الموت إلى أن حضرت المنية أو هلالي نبي عليه الصلاة والسلام الرفيق الأعلى ونبي هلالي عليه الصلاة والسلام مركا ورا ليال سيرة النبي عليه الصلاة والسلام إيها بغن كيسي وحل السوكو بكرماءهم كشاكين عن استكشاكين إنه إيا إيمان شاء أنه وعن سوء إيمان إننا وحن نوكر ليو حويان إيمان وهي إلهي سورة لها سورة هود وحا إلهي كشاكي تضرب النبي أي إلهي وقسي سبحانه وتعالى مركو إلهي وقسي أي إلهي وكوكب كبير ويري وكلنا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وكلنا مثل الأركب وأنبياء أسكم ذا نبي محمد ونكاغا شكرا نبي إلهي سبحانه وتعالى صلبت محيط هاي ووحى أن أدير لابتا قصه وينه وأن إيمانك كردين إنا ليري هذه مركز النبي محمد أو خير خلق الله صلى الله عليه وسلم اللي يري إيمانك يا كفر ريا مركز أدرك طعم بيض ذلك وش أي مريين حقين أن نقولنا وأين نستغش كينه وجدد اللي قال لي السيرة نروح ويان إن نروح ويان إيمانك نقوله أنا نقول عبد هذا إنه نبي أن دبابك ومريا عليه الصلاة والسلام وحنشعل هاي إن إن شاء الله تعالى ورالك معنا كورة شيء ميكروفونك أو إحنا وقتها بندون هدي لهاي لهذا بل تشريع معنا احتفالك صلى الله عليه وسلم معنا نبي جن حفلة دي سب وحنا وقتها من دون هدي لهاي لهذا موضوع عن الرؤوس والخلاصين دونا بارك الله فيكم وعليكم كل إنتصانو خصوصا قبل كويسين دونا هذا وحي عن شرينا الله نجاكم وحنا دفننا الله نور ما يسترو إنتي أنو صحننا إلهي سبحانه وتعالى الثواب جزيلا الله نجسيو وحنا سطر دارمينا نبي جن عليه الصلاة والسلام حفلة دي سب يوينيتي سان سودر دارمينا ما جرى قف نبي ويني عليه الصلاه والسلام الا وكل باني قف نبي عليه الصلاه والسلام كهر ما دانا ما جرى الا وهو هلاكسما يا ويان نبي جنا وحو بما عليه الصلاه والسلام مركو كوي نبي ويني او كفرحنا الله نغا دغو والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته لا شفيع الأمام حبيبي بارك الله فيكم وجزاكم الله خيرا
شيخ سلمان حقيقة ونص كوبي تاريخ الرسول عليه الصلاة والسلام على رنكرا وحن عاوك ونقع هذا النوع نقص كوبي لقوا حكسوا قبل قبل يري بل وذات كانوا هالنوشة وتشريعة مشروعية النولد كنبي عليه الصلاة والسلام سؤال شخص انتو سعني ويدينا وحن تعلم هذا كده ويدينا إلى مغرب كانت كنا هكا نعفليني دبس أفصمالي كوا هذا الله النهاية هل قفأ أو مجرى وحاس ما أنتونا نعنى سوى الشيكين إني أرطى أن ديس الشيء برزنا والنصر صعدا إن شاء الله تعالى آديا سيح الله يصافرين إن شاء الله تعالى البروي بجر نبي روي إليه عليه الصلاة والسلام وأن أركس نشوفه من وشه كيه ويري أنصار مارك النبي سوى هيين قرح لي فديين ومتدار يكون دوريين كوالي كما ساجد كماركا يحوغا إن أمضاهنا وإن أمحصوصنا رأى أنصار وحي قرح لي متدار تغنائيين ومعنى هذا هو يهي هلو كي قباني النبي مالك صلى الله عليه وآله وسلم أما دام هذا النبي أنا نركي الحلقة حقا وانك الله أبالي النبي ونركي عليه الصلاة والسلام حديث بشارة عن ذي الشيء يا مركة طب بشارة ستانت أنا موضوع كاذب إمام مسلم يا صحيح إذا وشكوري نبي قلوا عليه الصلاة والسلام قال وحوي النبي عليه الصلاة والسلام إن من أشد الناس لي حبا يوم القيامة ضد كوا أنيق إيقوتش عل وضد إمام دون المتدر كذب روح كمده وحوتش عل يهي حوله إيسا إي أهل كيسا إنه نافصده إنه النبي يا أنيق أهل النبي محمد عليه الصلاة والسلام علماء نوحي إلى هذا المركب محفظة أي كهضليان قفكم محب معها أو النبي مجعل عليه الصلاة والسلام إلا هدي لي إلى هذا النبي محمد آياتك الرؤيون إيسا بمعنى منام آياتك أرك إيسا إيا الرؤي إيا عرور طارق إيا حولها قال رافعي يا همي طورة وطورة إنه النبي محمد كرر قد عليه الصلاة والسلام هذا هدي عن قلبك أن إيسا كتر الشعور كاس إيه لو قاس محبة النوع إمان تهيوه لكن الحمد لله وحنا جينا ذلك مش عن السوقي مت إن قف والبقر نجمده ما أنت وتشعلان لها الدون كبل أنت لا تدافي إنه النبي محمد أرك عليه السلام أنت تعلم وحنا نقول بشارين النبي يقول كت المامي إن أيهين ذاتك أو النبي وتشعليها عليه السلام أنت كذب موجودك إلا بلقو ما بنانت هاي مثل ما بنانا أنا اللي ويدية بريسنا ونص الصعدة كود هاي سيرة النبي جوان آخرين لي أمانة النبي جوان آخرين لي أنت أصلا سو كان يعاو يا واحد بدعاء أو عن سمين لي يا نوش يا جو حرام أو عن سمين لي يا نوشيغا وح مخالفة او ان دين تا اسلام كخلافني او اي كترين تهي اما سبا الدريم ايو ان كداوين بارك الله فيكم واسؤال تاغن او ابنا قفو البيع فرنطا وحان عصنا ايا مساجد كان عن السبو النبي اي عاوو بنا نسغا شيكين نسرد رسولك عليه الصلاة والسلام أنا عاور من أمانة النبي آخرين إلي الطعام كي يوحي من أكسنانا ينص السعودان موليد كل شيء قهي وإن تاسف بارك الله فيكم بل هنلوفا إذي وعدي أما أرنتاس وكبش سنتهي أما سؤالك قبطه أما أرتب قوني أن وقفا إذينا يسوى كسر لوين إن ميكروفون كي قعنت هنلوتاقين واجه هذا أمر كذي هذا جدا أنا شغية وحاول يهرب مولدك وانتاس عاد مقشان أول إذن الله يهي وشرك أول إذن الله يهي وخرافات
هذه أمانة النبي وخرافات هاي أو سيرة الغشك يا خرافات أبو يلا محا عبادة نقون دونا إلهي محا لقول لوان دونا سبحانه وتعالى أرتا عاوة إن شاء الله تعالى ومباه أن موليدك إن دليل إسوه يدي محايا ليس الخبر كالمعاينة قفكي مقن أو مساجدك كمقن أي مضنطها إن لو غشك يا موليد وابنايا مبنا نقفك أصبي مضنطها إن لو يدي دبك أن أنتو لكن معنى ما سمينا يسونا عاوة إسغشك كينو موليد ما بنان ياي مس ما بنان سببتنا وحويان وحن نشوف نبى ما أهمبا ووحن عاوز سك إنه أنت أنا سك يا كاني ما بنان ياي مس ما بنان إن كهذا النمقبة لكن سمعت وحيت هذا كادي بدنه ولو جوجل بديا عروق أدو أبينك أدو مرتو مريح الله بديا وما تقعنا مر بديت لو قديكو معنو وحيك وذا نقف هدو حوجا تيتا ياي ولا سكتي ذا وقت مولد النبي عليه الصلاة والسلام مولد مركي اللي يرى وطلشه مولد وحرام إيوه حلالة تميش المبا تهلبه طلشه طلشه النبي قلت لشه عليه الصلاة والسلام وقت حلال إيا حرام من اللي مريد كره حق اسكالك وابد لشه حكمناك ما تعلقتها وحال اسويدين كره وحاوه النبي عليه الصلاة والسلام إلا وينيه أولا اسوي ماذا او امانتي سلقاده او سيردي سلقا شيكيو او طبعا صدقه اي وخير لله ماش لوو بركيو ما بنان تاي مس ما بنان تاس ولا سويدين كرا السؤال ما جرت تفضل وياي انا اذا مقشين سؤال منك سويدي شيخ وانا اقول لابن دونا ارتا انت انا سؤال ويديو ان النبي قلنا ما دغين ابو بكر ما دغين ان كان جوابني ايا وحان ربا ان اس لا قيحنا موريد وحا وياي كدبنا ان حكم كردنا وحان لا اقون وحي يهن حكم لو مريدي كرو هرت موليد كان سنن ميد ان هدا وتوغنو وحو ككوبن يحي قران ان اخرسناي عفوا سيره النبي كون اخرسناي عليه الصلاه والسلام اي صدقنا سو صوتها اي سيره دي سي ان اسا شيكيناي يا أمانتي سوى الأقرى أنت سبحان هنا سمعنا يا نوع أنت السنة ما تسكت دقي سنة أفرتاس أي واحد اللي يرى الاحتفال بالمولد النبوي الشريف ويا أنت صلوا سوق هذا النعم سيرة النبي قال الأقرى هاي مشاكل ما كنت أنا أنا شيء مشروع عتاي أو إنك سؤال شو قبل سيرة النبي قال الأخرى هي إن مشروع تهاي الدين تكملتها مسألة قبطها وهي يا سؤالك قبار انتاس وهي هاي أما أنت النبي قال أمان عليه الصلاة والسلام وأصحابتي وففتنية هرتي النبي قال له أماني وبخاري مسلم كتالة وعبد الله بن رواحة ورنيي أرانا الهدى بعد العمى فقلوبنا به موقنات أنما قال واقع وحسان بن ثابت أرنى يهجوت محمدا فأجبت عنه وعند الله في ذاك الجزاء نبقنا براء وذكب حين إنا يبنان طيّا دوت كقبة طبعا بخاري المسلم دي عن شغي وحيلة عنا وهي سنين وهي هاي لأشين كان نوصو سعوضة وعلمات النوبال قادين إلا عنه ومسلمين تلغو صدقائسته نبقى وحل ويدي عليه الصلاة والسلام أي الإسلام خير إسلام كسفوين كسمحاه قوان أكسن كان النبي يقول عليه الصلاة والسلام تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف إسلام كخسلوين كسوحا وقوانا وناكسن إطعام الطعام ضدك وراشين نصير سو شيء دين أو شرع أو النبي يقول نوجد يمان عليه الصلاة والسلام انت سوى مخلص سكينا محا لبعطوك تكتب المحايتا مدول بهدو مشروعي هاي إلا اسكدره مسقفكو مركو تكلا يا قرآن ما أخرين كرا سلق النبي ما أخرت أصلا جاي كرمي أورنينا قف كل بضع عسكم ضارك كرمي الصلاة يستلم النبي عسكم ضارك كرا محل يجر هذا قرآن كأنه أقرية كدب الصلاة وكذا عبارة كدب النبي أمانه وح مشروع ما أهمية مركم بقص الله بن أدلة العلماء كذا نتحجز كده كنه أنت هاس الله سكان الدين الإسلام كوه حرام كده كده ميدك سنتي وياه سؤالش مركب وياك ويدينا الله منايا وحوك والله وكودي انتاس مضرب واط نعم نعم الليل هاي الليل هاي امانت وبنانت هاي صدقنا وبنانت هاي
إلا يسوك أن النبي ما سمعه ويدينا يا وحكا ويدينا قرن ميو نبي عليه الصلاة والسلام مد والبأسك عن أمري قوني أهان إلا يسوك أن النبي نوشك عليه الصلاة والسلام وحير النبي عليه الصلاة والسلام من سن في الإسلام سنة حسنة فله أجرها وأجر من عمل بها بعده من غير أن ينقص من أجورهم شيء. حديث كان صحيح هو إمام مسلم صحيح سوكورنا يا أبو هريرة لقبرنا رضي الله عنه. إسلام كده حديث قفكي كتيرية سنة حسنة سنة ونكسن سنة حسنة حلو قرنا يا سنة حسنة وحلو يقانا إن الدين تإسلام كوح خلاف سنو كتيرين مصلحة ديننا كتيرت أنت أصلاً سكان وناجع أنا كم وجدنا النبي محمد نعمة إلهي ونسي إنا إلهي وشكر إنه ما ويس صنع صناعة هين ولا رنت أصبح ونكسر معه نبيا إن أمانت النبي الأخري أو سيرتي سلقش كي أو مدر صدق الله وسيه صابت الله سقط درينا آيتي إلهي نعمة ونسي النبي محمد إلهي وشكر إنه سبحانه وتعالى أنت أصقفك السمية النبي وحر عليه الصلاة والسلام فله أجرها وأجر من عمل بها بعده أنت أصقفك إسكدرة بالمثل قفك إسلام كان حديث خير بوكتش قف والبقى صنع صلي مدنا ولا قصوابنا أرت مولدك النبي عليه الصلاة والسلام الله احتفاله وصن حصنة حديث كاس سيادة أغاتان حقيقة ديسة شرح أو شرح إمام النووي صحيح مسلم بل فيري بارك الله فيكم ولا إمام النووي وحان وجه ده ونص قاضنا يا أرنت أيضا هذا كارب عضات قلنا دحمر بس الموضوع عن كساب سن مركبنا حديث كانوا شجع وحي رهادين صنع بمعنى أحياء على جود هذا يرهادين قف صنع هرا النبي قلها الله المامي dib u soo nooleeyay baa looga jeedaa tayib hadaba arintaas waa arin la isweydiin karo laakiin dalilku ma u heelinaya waa maya nabigu muxuu yiri alayhi salaatu wasalaam habil oo aha adduunka qof wax dil qofkii ugu horeeyay nabigu wuxuu ku tilmaamay xadiiska saxiixa ah in qof adduunka dushiisa lagu dilo oo qayb ku yeelanayo limada lanahu awwalu man sanna alqatl هو قف الدون كان دش يسكت إذا يدل وحلا يرى هذا ما وحنا لأن هاي السنة هرو ترتوسون ولا يي مثلا بدأ قوله النبي كان مدن أبو تياب كا كف ك معناه كف فسرة إسلام مدن أبو قاد أنو عن فسرة يا صن في الإسلام معناه هذا شيئا ما تفأحي معه صن في الإسلام إمام النووي أي فسرة سيده العلم وكفسرين وحلاق قادنا يا أبو يري حديث كانوا فائدين يا شيء خير كه وأن حل النبي جتر إلا بالله بكربوش عليه الصلاة والسلام شرح حديثك إمام مسلم وجهض له يا حديثك شرح عيسى كفير يا بارك الله فيك شيء خير كه وحل النبي جتر إلا بالله بكره أي نشجع يا وحصار تمد اللي يراد النبي جو مصمين عليه الصلاة والسلام وحنا يا إلهي مركو سبحانه وتعالى وما أتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا إلهي وحي روح النبي إذن لي ما دقات وحو إذن كر يبنى كهر رسولكم وحي عليه الصلاة والسلام إذا أمرتكم بشيء فأتوا منه ما استطعتم وإذا نهيتكم عن شيء فاجتنبوه هذان شيء إذن أمر الله ماذا أنت تكأودان هذان إذن كر يبنى كر يبتون ما هل كسو حال لقاتي وحي النبي كنا أمره أو أنه لي ماذا إنا نقاضنا هنا يواجب تهي هدان وحك اللي يواجبنا ماذا ترنين وعلا وحي النبي كنا قريبنا هنا يحارام تهي هدون انترين دليل كاللي هنا يحارام لماذا وحا سؤال مدنا نسوي ديننا وحا النبي إذن أمر أسيء سنقريبن ما أنك إله النقلنا وتشريع السمعين محانو قد نقمينا نبي يقول نغرى يا بجرنا ما الله هي حديث نبي يقول ريان لما وليدي أو مركز النبي يقول نغرى عليه الصلاة والسلام
روح يا متشر أرنتاس والناس يقولون عاون نو أكبر دعائنا دعاء سهل إنها ينسى ما بشرتي حديث النبي عليه الصلاة والسلام أو أرانا يه يان لأي احتفال ما سأرورين إذا نرطى وحاويان مركا يقول لي إذا تصام ماهن وما نهاكم عنه فانتوا ماهن إلا النبي قلنا يمر بن عليه الصلاة والسلام علماء مركا وحاويان حقيقة لكن النبي قلنا ما سمعينه هو حرام ورطى ما شاء هو حرام ما بطال هل دليل أو أرانكرا هو حرام مجر لكن قل يها بسمعينا يا أدنكم حاضوا سمعينا سنتاسف أمضان نسوي دي وحي أصمعينا يا نقول الله احتفال كالنبي قصمعينا عليه الصلاة والسلام نبي أيان أقضى يانا نبي ليه بس كاشا يا كاشا ولاد با تلفشن ماشا سها نشيخها وحال ويدي وحلية سؤالها يابك له أد يعجبك لي هذا ما هي أصدع لنا شيئا ربوي شيخ النبي قمرك ورشوت ملا يقانه وحاكو حكتورت النبي قل النبي ملا يقانه حقا وإيمان إسا سؤال شيء الأسويدية ما بعين بالنبي قمرك ورش ملا يقانه مسلم يقان حديث كمرك إكاقاتن علماء الإسلام وحويان النبي عليه الصلاة والسلام حديث أبو قتادة الأنصاري صحابي اللي يراده أي النبي وحو ويدي عليه الصلاة والسلام حديث كوريي نبي قمالين تا إثنين تابو سومجر إلا فهمان راميشاس وقفك سؤال قمان ويدي إثنين تمركو نبي قمالين عليه الصلاة والسلام أي اللو ويدي وحال المحاط الصومتا وحو يريه مالين تاس ومالين تي عن لشي وفيه انزل علي وانا مالين تي القرآن كاللي قسودتي وقت النبي قمالين مد عباده الصوم صوم صوم كي مركي لو ويديه وحا ولي مدنا وحو يري اني مالين تاسو ومالنتي لا يدلي هضبا انت سو وحي نو شيغيسا هون كقادنينا النبي مالنتي الهي ابو ري او انسان كا اسو ساراي نبي عباده كو غوني يلي او وينيه عليه الصلاه والسلام واجهي وهذا سو سؤال ما عندنا شتا كان اصحابت ما هي او مغعابي وين احتفال وعندك احتفال بحيي حلق الرسولك محال لو أرنوا واحتفال نبي الله احتفال عليه الصلاة والسلام محو ما يحلق الرسولك وصحيح محال لو أرنوا وضعيف أو نكي ويدينا يمت أبو بكر مسميه أبو بكر صحيح ما يري سؤال شده ما وصل الله من دونه أبو بكر رتوا صحيح ما دهنه وضعيف نوح ليرا ما دهنه وكل لي حديث كان ضعيف أو إنه ضعيف إياك يعني صبي دعمه من النبي عليه الصلاة والسلام مثلا مسكح لك ما شغيسين إنه حديث كان صحيح بكل لي ما يوا ضعيف ضعيف يا صحيح من النبي جايري لا ما دين عليه الصلاة والسلام ما أبو بكر بايري ما النبي محمد أنا كنت علنا هاي حق محام ضعيف يا وخذنا نسيه ما طورنا قال يوتيوبك أيضا لي هاي ما النبي محمد أنا كنت علنا هاي حق وام حي مولد من مولد من نبي محمد أنك تعلى حقه وما هي صحيح ما طورنه من نبي محمد أنك تعلى هاي دينته وما هي ضعيف ما طورنه كم سأقول كتاب كله البخاري من نبي قرآن عليه الصلاة والسلام ما صحابتي بقرآن سو بدعمه ما طورنه بل نبي وحاب كسر ناطي عليه الصلاة والسلام إنه يري لا تكتبوا عن الناس والقرآن وحديث أما بلقي قولك النبي عليه الصلاة والسلام ما أنت النبي قال خلافها بنا حديث كله قري بدعنا ما هو حق ما حال النبي قال وين لك بدعك لقيت أنا حق لقيت دينك لقيت وحوي والله لا يال ضد كرت موليس لقيا وحيقول دليل الشدين أو عد النبي قال ما لنتو لا شيء عبادك وجوني يعني صحيح مسلم بينك وطالع halkaas waxay ka qaateen maalintaas nabigu ku gooniyay alayhi salaatu wasalaam waxay ahayd shukri nabigu uu ku shukrinayo nicmada asaga ilaahay ba ahaysi subhanahu wa ta'ala iyo nicmada nabigu uu makhluuq dhanba raxma u yahay annaguna waxaan isugu nimid oo intaana wanaaga aan u sameeynay inaan ilaahay uga shukrino nabi muhammad alayhi salaatu wasalaam hada nicmada goorma lagu shukriya نعمته وحى الله خصوصا مرك إلهي كسي سبحانه وتعالى ودكسونته قف والبأ ونغمده رقم عاديا وحى معروفة
قف ولباهي مالنتي إلى هاي النعمة وقلين وحصوصنا نصوص تمر كان فيرنو نمنكي لو صدر النبي موسى عليه الصلاة والسلام إيه فرعون نباتي إيه إلى هاي كبد بادي إيه فرعون نبكيسي مالنتي أيضا هاي أي عبادك قولي لن شكري سببت محايته هاي وما لنتي النعمة النسية أنه هذه ما لنتي إلهي النعمة النسية نبي محمد عليه الصلاة والسلام أنا إلهي وقال شكر لني ورمحان لبني وإيه هاي هذا صلى الله عليه وسلم محال له صومي وإيه نبي هو صومي عليه الصلاة والسلام وحربنا عن شراكي صنان رمضان إن شاء الله تعالى وحان له صومي أرتقف كي صومي كرأن صما في عن إن لكن أنت سوحا كالجواب يسؤاش أيضا حافظ من حجر العسقلاني مرك أصغر من كبر التنية أو إن كده جواب مهي سديت بقول صنا كهر حافظ كل رنت حافظ من حجر العسقلاني إيه فتح البارق إسكلا هاي بخاري قصر حي بها كده وحجري والشكر لله يحصل بأنواع العبادة أي نعمة أعظم من النعمة ببروز هذا النبي النبي الرحمة والشكر لله يحصل بأنواع العبادة. سؤال شاد ويدين إنسان أو محاذو صومي ويسن هراء أنت لو ويد ابن حجر وعسقلاني وكجوابي وأنا لقسو داوري. إلهي شكرك يسن نعمة وكوجلو كلي أما أهن إن صوم لولا إيماني هدي إلهي عافي ما تكسيه. قال الحمد لله ترى هذا وشكري. هدا القرآن أقرأ صوت الله وأنكوا شكري وشكري. هدا صلاتك توا شكري. صمعد نعمة إلهي النبي محمد النسي عليه الصلاة والسلام صون إيا صدق إيا أمان إيا اجتماع انتص بالنبي وإلهي وشكر لنا سبحانه وتعالى وحصهرتي وحان ليجرى هذا كلمة أن آت إيقيا بسي أن دينة علم كان كل سنين حقيقة عقل كان عن كل سنين وحاوي وطغفك لكن ياب له جهل إلهي قاضي وقل شيء لا يابي يوتيوب كوحا كتر أن من أضيال أنت مال أسلوك هناي وذا دمن وذا أنت ماله سكنه وحليجين نبي كذواب حكت ولا نورتي كذواب من سوحي رادين نبي محمد مصمن عليه الصلاة والسلام وحي الله نبي محمد مصمن المعه نبي كمالين تسموي لين تطك على خلطة يا نبي كمالين تسنين تمسوا من ما به كران البخاري بوكي يلا معنا مسلم باورني فرق سوحي للنبي كمصمين أبو بكر مصمين عمر مصمين عثمان مصمين علي بن أبي طالب مصمين أصحابتي مصمين سلفك مصمين وطوى كذبي موحي الله النبي قال انت أسقف الصمال ومركز تنين الله كمين ليه ما سقلبه انت تتشعي حين الوحي رهد الوحي الصمين ما هن احتفال انت سوحا كبه صوقات نمس الصمين وحوالب عن ميزان صمي سنة وعن نبي الصمين وعن أصحابته الصمين وبعض المياه كقاذنين وحوالب oo aan asxaabta iyo nabigu sameeyeen inaan la qaadan karo haddii laga qaadanayo bukhari ga naga laalaaba ibn taymiya yiri naga laalaaba ilaa nabigu ma dhihin sallallahu alayhi wa sallam asxaabtiina ma dhihin waa saxiix nabigu ma dhihin waa dhaif asxaabti ma dhihin waxaan aan daldalayno mikrofoonka aan ku hadlayo nabigu ma dhihin hal laga dhigo telefishinkan ka khutbeynayo nabigu ma dhihin hana laga dhigo alayhi salatu wa salaam dagaalka markii nagu leeyahay lagu ma dagaalamay karno nabigu fardhu ku dagaalamay sasna yeleena taban wa imaanay sayyiduna barakallahu fiikum al mawlidka wa sunna hasana nabiga loo ihtifaalo wa sunnatun hasana waxana u daliil ah nabigu inuu sameeyay alayhi salatu wasalam oo maalintii uu dhashay weyneeyay oo shukr la yimid oo soomay intaan anagu aan isku darsanayna نبي قال من صلى في الإسلام سنة حسنة فله أجرها وأجر من عمل بها بعد قفك سؤال قبا أردت أسكت قبا وكجوابه إن شاء الله تعالى أكرا تنك سيئة سؤال كانت لك هيا مولودك هو شرك هذا شرك محلي لهذا شرك وحال يرى هذا إلهي وعبادة عدك لله مطر أنا سوي ديننا أنا وضدك أني ماشى جوغان تعاوم حان سمعين كدف مركز سنة إنه شركي هاي إنه شركة هاي
ما وح عبادة أو إلهي غير كيسون عبد الله وسنته قف كقوارض صنوه عشرة يقول صوب مشرق هي أنا وكان هنولني أنا هو إلهي غير كيس معنا العابد مولد كان لكم عابد قف كأسوء من سال النبي محمد العابد وقال أسوء هاي إسلام قف كأسوء قال إيه أسوء هاي إسلام قف كأمن سال النبي محمد العابد مسلمين إسلام أو جوكتا النبي محمد العابدان نبي محمد العابدان احتفال معنا وعي أفلقاد نبي أبو النوشي عليه الصلاة والسلام لا تضروني كما أضرت النصارى لا تضروني كما أضرت النصارى عيسى بن مريم إنما أنا عبد الله ورسوله فقولوا عبد الله ورسوله نبي أبو النوشي عليه الصلاة والسلام إلا يروى إله إلا يتي أفلقاد أما أنت النبي الله أماني وحاوي أنه يقفك كالصوب حي إلهي حقه سبحانه وتعالى حق العبودية عبد الله معناه ذو سوى البطقة نضدك إيمانك لقاء هذا يكون فسران عبد الله الدون مركز محوم من الإحسانة يا بطقة مثل رطوم من الإحسانة يا موت مركز أولي هاي ربنا وحاس دين تحريفه وحولي أنه وحانا عبد الله ورسوله أنت أنت تسكسيه وتحقير قدره باقفك وحا أرمارك لكو صدعها يكوي لرنتي لكو صدعها ما هنصاص دينته مركل إلى عبد الله وإن أنكفهمنا وما خلقت الجن والإنس إلا ليعبدون قفك الصوبحي حق العبودية وإلهي حكمته وأبوري كالصوبحي أنا أهو النبي عليه الصلاة والسلام ورمان تاسياها يستوى أسكاله